أدي أبي عاوز له مس من تتعرقنا حشنا مس أبي مس إساياس كده مس إساياس معراء بحنسا علينا ولدنا توالدنا إنا أبزأوا نزي أجي كبير حزن كبير نبعات أكل معنا عننا دكنا بخار عند تحارد حلفنا إنا زي أخن حلفن كلنا إتنا يقدم نكات أنتي جزية ملؤ باهي سلاسة زنبرة جزية موائل نسيت رسيعه حتى من تعلنا كبير حزني لازمني أنا بس أبي يجي سكع حتى تقرأين كن إلى تقت إثيوبيا كنت حقائق فخ نبر دسيلنا سلام كنا بردك أنا هنرئي الموتو ميتولو زي ما ترى عينا دك أنا هنرئي دسيلنا محمر يملسن كويلنا كم إنا هنقبر ده دحا سلام كن فتحي سلام بعلو تردي وقفه كذا كل خبرنا عدنا سلز هلو كل خبرنا جيب لي دمص يتحدي ኢትዮጵያ ሶስት ነገሮች ያስፈልጋታል። አንደኛ ሰላም፣ ሁለተኛ ልማት፣ ሶስተኛ የባህር በር። ኢትዮጵያ መዘጋት አይገባትም። ህዝባችን አሁን 130 ሚሊዮን ነው። በሚቀጥሉት 25 ዓመታት 200 ሚሊዮን ይሆናል። እንዴት በ2 ሚሊዮን ማህበረሰብ ጥቅም የ200 ሚሊዮን ህዝብ ጥቅም ይዘጋል? ፌር አይደለም። ፌር አይደለም። ዓለም አቀፍ ህግ አይደለም። ሎጂክም አይደለም። በጣም አሳፋሪ ነው። 30 ዓመት ተኝተናል። አሁን ነቅተናል። ጥያቄያችንን እንቀጥላለን። ሰላምም ልማትም ባህር በርም እናሳካለን። ባህር በር ላይ እንድንወጣ ያደረጉን ጠላቶች ለ60 ዓመት ለ70 ዓመት የሰሩ ጠላቶች አሁንም ስራቸውን ቀጥለዋል። ከባህር በር እንድንወጣ ያደረጉን እነሱ ናቸው። እኛ ተሳስተን ተባብረን ሊሆን ይችላል። የኛ ልጆች ተሳስተው ትብብር አድርገው የባህር በር ጥቅም ያልገባቸው በወጣትነታችን ተቀስቅሰን አምነን እኩልነት መስሎን ትብብር አድርገን ሊሆን ይችላል። ዋነኛው የአጀንዳ ባለቤት ኢትዮጵያን የባህር በር የማሳጣት አጀንዳ ባለቤት ግን ታሪካዊ ጠላት ነው። አሁንም ቀጥሎበታል። መከላከያ ሰራዊታችን እናጠናክራለን፣ ልማታችን እናፋጥናለን፣ ባህር በር እናገኛለን። ቀይ ባህር መልሶ ለመጠየቅ የሚሰጋ የሚጠራጠር ትውልድ መፈጠሩ የስነ ልቦና ስብራት አካል ነው። አንችልም ብሎ ነው የሚያስበው። እኔ ላረጋግጥላችሁ እወዳለሁ፣ ኢትዮጵያ ትችላለች። ኢትዮጵያን የሚያክል ሀገር ኢንካፕሱሌትድ ሆና ለልጆቻችን መሸጋገር አለበት ብሎ ማመን ተገቢ ሐሳብ አይደለም። በሰላም በዓለም ሕግ መሰረት ኢትዮጵያን ከዘጋት በርና ድሃ ካስባላት መጠሪያዋ መገላገል አለባት ብለን ስለምናምን በየትኛው መድረክ ከኢትዮጵያ ጋር በሰላማዊ መንገድ ለመነጋገር የሚፈቅድ አካል ካለ እጃችን ከምን ጊዜውም በላይ የተዘረጋ ነው። سلام سلام كبرات تخاتل تديلو تي في كما يصني حكم تمليسنا مزيناكم علنا كما يوعلكم كما يمشيكم كما يحديركم قال لكم كا يا صفح زبل مدبات علنا جنبار حزباو معبل برجيدنا حمدو يا خدت صنحه ጉዕዞ ናይ ከባቢ 4-3 ወርሒ ገምጋም ክገብርዩ ገምጊሙ ዋዕላ ገይሩ ናብ ሓድሽ ምዕራፍ ናብ ሓድሽ መድረኽ ክሰጋገር ኣንፈታ ተቐሚጡ ክወጽ እዩ ሶ ኣብቲ ዘካይዶ ዋዕላ ምስ ኩለን ሃገራት ርክባት ገይሩ ወከልቶም ክሰዱ ሃገራት ወከልተን ክሰዳ ኩል ነገር ንኹሉ ዝሓቆፈ ነቲ ኣብ ግንባር ህዝባዊ ማዕበል ብርጌድና ሓመዱ ዝዓሰለ ዝተሳምዐ
بعلامة استراخبه بوكلنا مش كله خراخب وعلو خكايد نتزعبه حتى ناي برجيدنا حمود الدحر دياسبورا خزبل بعابيو بهوص كملش اب حيال صعوق نطفتات يزركب سلازي نحنا خنتقالستنا زغنبار انتاينا خنحجز زلنا تاينا خنقبر زلنا اوكي حتى برجيدنا حمود حتى نيرنا اب دياسبورا زي حتى زي انتاي زبل كم تقولنا نفلطو بقى نز سرعات زي محاوراتو افريسنا انا اب دياسبورا زنبره دبلوماسي تبتي خيو دبلوماسيو بز سرحنا برجيدنا حمود اب دياسبورا مس عالم زنبره ركبات تقاريصيو شو نحنا خو من دابلنا دينا خنبر ويس اب طقع عدنا نا بحمدنا نكناتينا تايتي دحرز زكايدنا هنا دياسبورا سلازي حتى دياسبورا خزبل ناي برجيدنا حمودو نملاش جنبار حزباو معبل برجيدنا حمودو حدا يجمير وصنيح كخوده صنيحو سلسته ورحن قلملن تغعيزولو نازو كله استغعازو نازو كله حتى ناي برجيدنا حمودو نملاش استغعازو او بتغعزو دبلوماسياو سرحات كاب اديس ابابا كساب واشنطن دي سي وايت هاوس سفيح ناي دبلوماسن حزباو ركباتن اكايدي ازي خسرح تاني حجي جنبار كم جنبار اقويمه إلنا ناي دبلوماسي منقدتات سريحي لنا بعيننا صبوك غيرنا زرعنا شعبيا خاب وايت هاوس استسقوقوتلو دبلوماسي ناي شعبيا استرقتلو مدرخ رينا سلازي جنبار زي دحرزا زسرحه كلها ناي دبلوماسي انت اخ قبر هو على 15 ورح 11 زري سلازي ازو على زي سقيلو خمت نايت مال نايتن ودبات زنبره وعلى خيخون ازو على زي حدا اقداسي معرف حزلنا خوص ازو على زي نخلو زتباتاتنا دم بفتحي حاقيفو نعدنا خاتونا كم تقالست نحنا نغبرو انتاي كم تقالست لذي كل نجار يخاتقبر تقالا سايكون كجنزب تحجز مورال تقبر استفالالي دقاف تهب بأكال وانتور شو إذا جنبار زي جنبار كم جنبار حدا وتهدراو كنف خقوه مخل حدا ناي سراويت مسلت أنا بوتا خمسرت خل حدا عزي جزيف عيو نهاجرنا زئتوناون كوسني خلي تقال سخان عيز تقلب ناي جنبار زباو معبل برجينا نحمدو كيدتات نزيز تقلب سلازي نحنا إذا جنبار زي نخلو خمالة تخوينو عاقمنا بب نخيلا أخبركو خنقبر كنحجز يقبعنا خنياتو حجي رخيبنا زلنا عدل كم جنبار رخيبه ما زلو عدل تدارينا صباح نقوه كنسئنا نخيلنا إذا جنبار زي نزي حجي رخيبنا زلنا عدل كعوته نزي أب كبابي نازم عبل زلو أزي حدا جنيا زخونه قعزنا يكوينات كوكو أساطر بعابي ونابتي كبابي نازم عبل زلو صباح حدا جنيا خوينو هزب خم هزب خيس انتنان هاجر كيس انان انا حجي تاريخ كسريحه يبلنا له جنبار هزباو معبل برجينا حمدو نسعب نحجز ندقف باكلو نتحوس نتصنبر اما عدي خان راه خازي زي سرحه ازي زي جبره ازي زي جبره ولا حدا ترجم يبلو قالسي سعيب كان لجيب كان تساتيف كان حجز كان أبركيت كان شو إذا جنبار بخوم أخن حب زي جبانا عبها زي حفرو برجيدي كنفرو أنا زي حفرو روحي كنفرو يا جنبار هزباو معبل برجيدنا حمدو كالي نفس وكف أم نفس وكف زلوها هاجرات تقولوا بالك وين شعبيا دنب خوينو نتي أبال درجة بقى حليخ حزوي صنيحهم معناته شعبيا حتى برجيدنا حمدو خي ملس إذا كله أب دياسبورا تاريخ سرح إذا كله أب دياسبورا نعلم
بسمو ختصوعو زجبرة برجينا حمدو حطوه ملش عيدليني أبدي أسبرا عنيني الكنا تخافل كنا تتصرف كان إنها تباتها كان كتنبر دليتنا شعبية سلزي جلوبال زي ناي شعبية الأخوة يخكايت أني حجن تاي مامت يمزلو بقات من إسي كله تنتفتات ناي جنبار هزباو معبل برجينا حمدو مسرعي أبنو سوكف هاجرات زلو برجينا حمدو تاينا نقبر زلنا ناس جنبارنا حجزو تايخم عبدو تأتيخمنا زبل حتتات كالعلوم تنيحي بجلوبال سلست استعبلوا له تم راحتي ناي قالي انش انا فرات خنا زوباتات كا نو نحنا افتي لنا ام كبلو صنيحم ازي اخ اسرام ملسيا افتي لنا مالتاي مالتي اتمن اسينا بجنبار حزباو معبل برجيد حمدو خي صنبر كي حوس كي عسل كي حجز دغافو كي يقبر كل نجر ابركوتات كي يقبر حاليخ كام حزيا افتي لنا انت اللي كامري حنتك بقى تعزيم كاسق مبالي سلازي نزي اخي تخون نزي اخ از من اسيزي انت يقبرالو فنتيسي يخوت زلو امينلو نجنبار حزباو معبل برجيد حمدو محجاز امينلو نجنبار حزباو معبل برجيد حمدو فنتيس كاموصا مساي زلو ابز انا زلو خو زلو مراحتنا برجيد حمدو ندحردا افتي لو زبلنا خوينم وا انا قال سي اباي اب عدي ابزل خو عدي كون انا ززبل نسم الناس معكو تخرمي خنبر ابز شجرات الله بحبار نعريو ابز خصات الله بحبار نحجزهم ابز اسرات الله بحبار نطبقلهم كينو ግን تاثيرنا خنبر ايكونن ابز قال سنا بعديو ግንባር ህዝባው ማዕበል ብርጌድና ሐመዱ ካብ ጥቃ ዓዱ ቀሪብሎ ስለዚ ኣነ ንዑ ይሕግዝ ፈንጢሰ ይወፅእ ንምንታይ ኣብዚ እሰር እዞም ኣብቲ የለና ንሕና ካልእና ይዓብየና ብዝናይ ውሽጥና ዝብልኹም ፈንጢስኩም ውፁ ግደፍዎም ካልእ ዕላማ እዩ ዘለዎም ለይትን መዓልትን ምስ ግሎባል እዮም ዝውዕሉ ንዓኹም ግን ንሕና ግሎባል እንተይለምኹም ፈንጢስኩሞም ከይትወፁ ወይ ከዓ ጭብጢ ከይኾኖም ኣብቲ የለና እናበሉ የሽክዑኹም ፈቲኹም ፀሊኹም ምስ ግሎባል ይርክቦም تعمز قصبق على تعمز قرم على تعمز خمسة سرح هيبا جلوبال قال مله رأي أسرار روحهم كمي فانت إسكم وطو ناس جلوبال زدنا قط مريحنة أبوش تخم تليو أتقعوه وحافوه إذن نايتهم تبلتن نايتهم زينة صارون نايتهم أنصار جنبار حزباو معبل برجيدنا حمود زخون مريحنة أكايدا تقال الله سعيركم وقت وقت كلكم حج ناي وسانة ناي زينة صارو ناي سفحو أب علامة نايز سامعي زي أبليس كلنا نقبرة أبنوس وكفش أنفرن هاجرن زلنا تقالستي إذا خمسة عينة إذا أبزي لنا بتي لنا نحنا سقولنا خرينا نقولهم كريه منازبل كسب معف نقولهم كريه لنا دواجا خفيلنا ناتمالي نقولهم كريه لنا عيننا سنكيلنا نقولهم كريه لنا أجرنا سنكيلنا نقولهم كريه لنا ورقة تنافس أيقون تبلاشير ناي من بار فقدنا تحاديقو بواقع قالسنا خيط صوتلنا فنتيسنا نوصع قبلكم يزدل خبرات حوات بقى نجنبارك دقف دليخا نجنبارك تحجز دليخا قد أفهم نعوم نتوام مساخة زلو استودبو زي عوت وحنكول تزخون قد أفهم فنفنوهم فنتيسكم موموزو عكازن يحافروا جنبنا كدفروا وذي ما يكدفروا عيين يكدفروا جنرال يكدفروا هيودي عكازن يحافروا رجلنا يكدفروا يا زي بقى أبنو سكف هاجرات زلنا تقالست برجيدنا حمودو نزي عينت زبلكم تنحقو جنبار كين حجز نجنبار كين دقف نجنبار حزباو معبل برجيدنا حمودو كل عبركو تنا خين نقبر كين سعبو خين أوش تعتينا نتقالسي نت جنبار كين عوتون كين عبيان أبز بصح خين بصحن زحالالو خنا زلو أفتي اللو خنا بلو نزيم سعيرنا كنت أرقومي زلنا أبو وأوش تكون كأيز رجال ملا بقى أنا جيرا مخمكو أوش تكون كم زي تعري وأنا جيرا مخميم أفتي لنا أنت لهم خاسي already نينا أخاك تعري منسكم أفتي لهم أبزل لهم مخونو نحنا جن مس جنبارينا الكا فنتيس كموت أطري قالوا ولا حد زربا يقول
دحار على اليوم اتهم افتي لنا زبلو ابت مريحነት زلو من مخانهم فلطون كنصرالكم كلهم انصار جنباريم ابز محبراو ميديا خصحفو زوعلو خزاربو زوعلوسي نحنا ناي برجيدنا حمود نابولوسي ابز انا زلو خو خريم كلو بتاعمي زغرمني كلهم انصار جنبار ابايتو خنو اب مريح اب فصاميتو خنو اب غلي خنو اندحردا كلهم ريخمم على اليوم كلهم انصار جنباريم በቃ ትጽሕፎቶም ኣብቲ ማሕበራዊ ሚድያ ትዛረብዎ ኣብ ዝተፋላለየ አንጻር ግንባሪ ስለዚህ እዚቲ ኣብ ነብስ ወከፍ ቦታታት ንሪኦ ኩሎም ቶም ነፀይቅታት ዝፍጽሙ ኣብቲ መሪሕነት ዝጸንሑ እዮም ኣብቲ የለና ክርኢና ስቆይልና ተዓዚብና ብኸ ስለዚህ እዚኣ ሽርሕላታ ጉርሕላታ ናይ ካልእ ዕላማ ተሓንጊጦም ናይ ካልእ ኣተሓሳስባ ከሳስዩ እዮም ኣኪቦምና ጸኒሖም ፈንጢስና ምውፃእ ንሶም ኣብ ዘለውዎ ኮይኖም ኣብቲ የለና ይብሉ ዋላ ንግሎባል ይላኣኽዋ ዋላ ንግሎባል ለለው ይበሉላ ግሎባል ናይ ሻዕብያ እዩ ምስ ኣድላ ይምግበሩ መብዛሕትኦም ከዓ እቲ ቃልሲ ካብ ኢድና ኣምሊጡ ኦሬዲ በቃ ንሕና ከሲርና ኢና ስለዚ ነዚ ምሳና ዘሎ መንእሰይ ወላ ይውሓድ ናብቲ ግንባር ከይፅምበር ናብቲ ግንባር ከይሕወስ ናብ ግንባር ከይኸይድ ንግንባር ከይሕግዝ ኣብቲ የለና እናበልና ንሓዞ ንቆርቆሮ ግንባር ከም ዘይትዕወት ንስራሕ ኣጀንዳኦም እዚ ስለዚ ነዚ ኣፈንጢስካ ምውፃእ ጥራይ ኣብ ዘለኹም ትብሎም እስኻ መሰስ ኢልካ ወፂኻ ናትካ ውደባ ፈጢርካ ምስ ግንባር ምጉያ እያ ንግንባር ምሕጋዝ እያ መነመን ምዃኑ ኣለልዎም ኣብ ኩሉ ቦታታት ካብዛ ኣነ ዘለኹ ዓዲ ጀሚሩ ክሳብ ኩሉ ዓለም ብምሉኦም ቶም ከምኡ ዝብሉ ኣብቲ የለና ዝብሉ ኣንጻር ግንባር እዮም ሼር ዝብሉ ወርኣይዎ ዝዛረቡ ወርኣይዎ ኣብ ዝተፈላለዩ ኣጋጣሚታት ተራኺብኩም ክትዕሉ ከለኹም ኣንጻር እቲ ግንባር እዮም ስለዚ ንምንታይ ንምልላዮም ይጠፋኣኩም ቃልስኻ እንድሕር ደኣ ኣብ ውሽጢ ዓዲ ፀላኢኻን ኣብ ውሽጢ ዓዲ እንድሕር ደኣ ኣልዩ በቃ ናብ ውሽጢ ዓዲ ምጉያይ ጥራይ እንታይ ማለት እዩ ኣብቲ የለና መንገዶም እኮ ኣነፂሮምልኩም እኳ እዮም ስለዚ ንዕኦም ገዲፍካ ናትካ ውደባ ፈጢርካ ንግንባር ምሕጋዝን ምስ ግንባር ምስዓብን ምስ ግንባር ምዕሳልን ንግንባር ሙሉእ ድጋፍ ምግባርን ቃልስና ክሓፅር እዚኣ ኢና ክንሰርሕ ዘለና ደቂ ዓበይቲ عنتواي كنافرو كاشباك كنافرو وي انا ميتو سلام እናት ልጇን ወዳ ፈቅዳ ሰጠች የሚለው የህዋት ትርክት በጣም ውሸት ነው። የትግራይ እናት ልጄ ይሙትልኝ ብላ ሰታታቅም ያ ትክክል እዚ ናይ ሻዕብያን ናይ ህወሓትን ፕሮፓጋንዳ ኣደ ትግራይ ወዳ መሪቃ ህወሓት ንምድሓን ህዝቢ ትግራይ ንምድሓን ሊኢኻ ኣደ ኤርትራዊት ሃገር ንምክልኻል ባድመ ንምክልኻል ዓሰብ ንምክልኻል መሪቃት ልእኽ ኤርትራዊት ኣደ እናበሉ ዝፍክሩሉ ፕሮፓጋንዳ ናይ ሳሕልን ደደቢትን እዚ ከዓ ክሰዓር ጥራይ ዘለዎ እንታይ ማለት እዩ ኤርትራዊት ኣደ ውላዳ መሪቃ ሂባ ትግራዊት ዶ ውላዳ መሪቃ ሂባ እዚ ፕሮፓጋንዳ እዚ ናይዞም ክልተ ኣረሜን ውድባት ናይዞም ክልተ ፀረ ህዝቢ ዝኾኑ ጉጅለታት ኣተሓሳስባ ክንስዕሮ ክፍንጣሕ ጠቕላላ ክልቲኦም ካብ ገጽ መሬት ኤርትራን ትግራይን ክሰዓሩን ክፅረጉን ጥራይ ዘሎ ህወሓት ክትጠፋ ኣለዋ ሻዕብያ እውን ክትጠፋ ኣለዋ ምሕረት ክረክብ ዝኸባቢና ብሰላም ክነብር ትግራወይት ዶ ወሊዳ ደቂ ዓብያ ኣብ ዝብፃሕ ክተብፅሕ ኤርትራዊት ኣደ ወሊዳ ደቃ ዕብያ ኣብ ዝብፃሕ ክተብፅሕ ክትምርቕ ንመርዓን ደርዓን ክተብፅሕ ውላድ ደቃ ክትርኢ ደኣ እምበር
زز ولدتن شعبيان زز ولدتن هو حتن كخون يبلون كاب حج اندحر ازم ودبات زيهم كاب كبابينا قحيفنا تريقنا نطفألو مدرخنا بصحنا زلنا زيهم يأخلهم لعل 5 عمت لعل 3 عمت رقيصهم أصنيتهم نايم بب 5 عمتو بب 10 عمتو بب عمتو كوينات الناولعو ኤርትራዊት አደን ትግራዊት ደን ብዘይ መቆራጽ አብ ሐዘን ሸሚሞም መን አስገድደው ነው የሚወስዱት ያ አስገድደው አወዳድረው አንቺ የጀግና እናት አንቺ የፈሪ እናት ያ እያሉ ወጣቱን ቀሚስ ነው የምትመርጠው ወይ ሱሪ እያሉ እያሸማቀቁ ቀሚስ የለበሱ ሴቶቻችን እኮ በጀግንነት ወድቀዋል። ያ እንደዚህ ነው ቅስቀሳቸው። እንዲህ አድርጎ ነው የወሰዱት። እንዲህ አድርጎ ነው ያስለቀሱት። ካሁን በኋላም እናስለቅሳታለን በሚል እየሰሩ ስለሆነ የትግራይ ህዝብ ራሱን ነፃ ማውጣት አለበት። ትክክል ተቃሊሱ መንእሰይ ትግራይ ህዝብ ትግራይ ነዞም አረሜን ዝኾኑ ጉጅለታት ህወሓትን ሻዕቢያን ምስዓር ጥራይ ኤርትራውን ትግራዋይ እዚኦም እዮም አደ ትግራይን አደ ኤርትራዊትን በበዓመቱ ጸሊም ክትክደን ደም ክትነብዕ አብ ሐዘን ክትነብር ዝፈርዱ ዘሎ የህወሓት ጉጅሌ ወንጀለኛው ጉጅሌ የትግራይን ህዝብ እጣ ፈንታ መወሰን የለበት። ትግል የጀመራችሁ ትግራይ ሰላም ያስፈልጋታል ብላችሁ ተደራጅታችሁ ተሰባስባችሁ መታገል የጀመራችሁ አላችሁ። በህወሓት መንገድ አንመራም ያላችሁ የትግራይ ወጣቶች አላችሁ። እያለቀሳችሁ ያላችሁ እናቶች አላችሁ። ትግራይ ከዚህ በላይ መሸከም አትችልም። ምንም ብንታገስ ከተጠቃን እንደ ዳግማዊ ሰሜን እዝ ከሆነ መከላከላችን አይቀርም። ጦርነት እኛ ብቻ ማስቀረት አንችልም። ያ ራይዎ መንግስቲ ኢትዮጵያ ክሳብ ክንደይ ንሰራዊቱ አዳልዩ አጽዋራቱ ኣብ ጽቡቕ ደረጃ ኣብጽሑ ንሻዕብያን ህወሓትን ንምጥፋእ ኩሉ ዓይነት ምድላዋት ወጊኑ ኣብ ምርኢት የቕርባሎ ንርኢ ኣለና ኢና። ድሮናት በልዎን መካናይዝድ አጽዋራት በልዎ ብቕዓት ሰራዊት በልዎ መንእሰያት ህዝቢ ኣብ ጎኑ ምስላፍ በልዎ ኩሉ ነገር ዛዚሙ መንግስቲ ኢትዮጵያ አጽዋራቱ ምስ ቴክኖሎጂ ዝወዳደር አጽዋራት እዩ ሓቂፉ ዘሎ መንግስቲ ኢትዮጵያ። ትሪእዎ ኣለኹም መካናይዝድ ረሻሻት መዳፍዕ አጽዋራት መንግስቲ ኢትዮጵያ ሰራዊት ኢትዮጵያ ኣብ ማእኸል ከተማ አዲስ አበባ የመርቆ ኣሎ። ነፈርቲ ኩናት ድሮናት ብቕዓት ሰራዊቱ ንህዝቢ የርኢ ኣሎ። እዚ ኩሉ ጽዋራት
عند حردا شعبية تنكسلو عند حردا هو حتى تنكسلا زمحر أطوار كم زي كونه بعيننا نري لنا تمالون تراي أبكينا تجري عدم لقت بحدك زي زت فأطوارات منقسي إثيوبيا عاد يقوله سلازي أب كبابينا زمع بالزلو كايدا شعبيان هو حتن نمنقسي إثيوبيا زدهل نمنقسي إثيوبيا زفرارح نسراويت إثيوبيا رؤوس زدنن زي كونسي مدفي أمن مقبري أمنين شعبيان نهو حتن راي وطوراتهم تريوا لهم تانكتاتهم درعات مكايناتهم مكانايزداتهم دروناتهم إذا كل رايوا منقسي إثيوبيا خساب كندي نورار شعبيان هو حتن تداليو إذا بخفيلي تأزي حرقنيا زخونه نوي حرحقاتن عدم لقت بحدك زي خعنو زخيلن أصواراتيو أما أخل كتما زرئي زلمبر كالأون الله لذي نرئي زلنا من قسقاساتنا شعبياننا هو حتن حيل زلوو أصوار زلوو مستيكونولوجي زقت أمي أصوارات زونن تمثيلكم تقاقوا يأخم زلوهم رايو يا وتهدراو مرئيت سراويت مكلخال إثيوبيا مس أصواراتو مس دروناتو مس مدافعاتو مس مكانايزداتو أما أخل كتما خمي جيرو نهزبي نمرئيت قريبلو نهزبي بهزب خمرق أما أخل كتما رأي وز أصوارات شعبي خمي جير أنا أصوار زي ختصاورو هو حد كمي جير أنا هزبي يوم كتفون بر زمصو ولا حدا يله أصواراتهم منقسي إثيوبيا بزي مقراط كاله إذا تريوا زلخم شعبيا إذا تريوا زلخم ناي شعبيا خارا بعقما كاب إثيوبيا زما كابويان زمارخ كوي لا شعبيا خارا مريت حجو ددن دي زلو اتي ناي منقسي إثيوبيا رايو أقدمكم ريخمكم ناي شعبيا خارا ايو خاب كابويان ماري خيط بلو خارا رايو هو حات وين رأيوه خميلة تدالو لا رأيوه مدلاونا هو حات كراي شعبيا كابويانا ماري خيا قدم زولة أصوارات ريهم يوم هو حات كاسراويت كمي جيرا معالتاونا قففت تسلطنا لا خرايوه تزقر رايوه يا رايو زيتي هو حات من شعبيا خوينات الدالو زلخا نزي مسل منقسي إثيوبيا أصوارات زمناوي أصوارات درونات مس عسران حدن كفل زمن زقتم زمناوي زخونه تكنولوجي زعتقه أصوارات هو حات كا كلاشن
سيمانوف حيزا مسدران كتقدم هيوت دق منسيات دق تجراي أب حدا رفات كتتصنت هاقد ديدالومي معالتاو سراويت هاب مسلطان تركب تمالس من معمون شعبيان هو حاتن زينير هو حات سراويت زتري وزلهم سراويت كنتي جنرال برهانو جولا زبلو عدا تግራይ ደቅ ኣመሪቃ ያትልእኽ ዝበሎ ንምትላል ንፕሮፓጋንዳ እዮም ዝጥቀምሉ እምበር ሕጂ ኣብዚ ግዜ እዚ ልክዕ ከምቲ ሻዕብያ ኣብ ኤርትራ ዝገብሮ ብሓይሊ ኣገዲዶም እናገፈፉ ብሓይሊ ኣገዲዶም ናብ ወተሃደራዊ ራእይውን ደቂ 17 16 18 ከማና 18 ኣኽላኒ ትሪእዎና ኣለኹም ዘን ቆልዑ እኳ እየን ደቂ 16 17 ዓመት እየን ኣምዑት ዘይቆፀሩ ህፃውንቲ ቆልዑ ንኹናት ተኽትት ህወሓት ኣምዑት ዘይቆፀሩ ዓቕሚ ኣዳም ዘይበፅሑ መንእሰያት ዘኽትት ንኹናት ዝጥጥቕ ሻዕብያ እዚኦም እዮም ኣብ ከባቢና ዘሎ ፀረ ህዝቢ ኤርትራን ትግራይን ዝኾኑ ራእይዎ ቆልዑ እየን እዚአን ህወሓት እዚኣ ትገብር ሻዕብያ ኣብ ኤርትራ ክገብሮም ዝፀንሐ ኩሎም ናይ ሕሶት መብፃዕታት እናኣተወት ኣብ ልዕሊ ህዝቢ ኤርትራ ትገብሮም ዝነበረት ህወሓት ሕጂ ብትግራይ ብናይ ሕሶት መብፃዓ መንእሰያት ደቂ ትግራይ ገገፊፋ ናብ ሓድሽ መሰልጠኒ ወተሃደራዊ መሰልጠኒ ተእትዎም ኣላ መንእሰይ ሰሪሑ ከይበልዕ መንገዲ ስራሕ ዓፅያ መንእሰይ ነጊዱ ከይበልዕ መንገዲ ንግዲ ዓፅያ መንእሰይ ካብን ናብን ከይንቀሳቀስ ኩሉ ነገራት ዓፅያ ፍቆ ደባራትን እንዳቡናን عنيني كبل بمقبار أماريرو نابو تهدراوي سلطنا نابو تهدراوي مسلطن نخاتو هو حد كتسرح صنيحه خلت تعمت ملو من اسي أماريرو اب غوبوتات يمن زلو من اسي تግራይ ትሪእዎ ኣለኹም بعسرتታት شحات ዝቁፅር اب غوبوتات يمن جبوتن اب برخاتات ليبيان تدربيلو من اسي تግራይ ካብኡስ ተረፈ ካንህለኩም هنصرطيلونا وتهدراوي معسكرنا هو حات ياتو هوحات بعلاون مش شعبية خوينا جفيفة هب زي فلت نايمن مخان خوينات زي فلت وانا زي بلو خوينات نسلت انا اختبل هوحات مش شعبية خوينا سلت انا تحت النهابت ناب جنبارات ناب دفاعات كتل اخم طول علالا ابزا حلفك زيري اخمو ما عليها زي بلو من اسينا بكويناتنا فانو اتيا مسفان حبيرو خواقع جيران من اسي تግራይ بسراويت ኢትዮጵያ ምርኹን ቁስሉን ውግኡን ሞቱን ኮይኑ ተደርቢዩ ኣብዚ ክልተ መዓልቱን ካብ ቅድሚት ማል ጀሚሩ አንጻር ሰራዊት ሓይሊ ሰላም ትግራይ TPF ኩናት ወሊዓ ህወሓት ህይወት ብዙሓት መንእሰያት ተጋሩ ክጠፍእ ይረአ ኣሎ ተጋሩ ሓድሕዶም ተቃትሎም ኣላ ህወሓት ሰራዊት ሓይሊ ሰላም ትግራይ TPFን ኣብ ትሕቲ ባህላውያን ጀነራላት ህወሓት ዘሎ ሰራዊትን ሓድሕዱ ተፋልሶ ኣላ ህወሓት ንባዕላ ኣብ ኣዳራሻት ኮፍ ኢላ ውሽክታታን ኣረቅታታን እናጨለጠት ትሕቲ ዕድመ ቆልዑ ሓቂፋ እናሓደረት ትዝገርም ስለዚ ኣብ ከባቢና ዝምዕብል ዘሎ ንመንእሰያት ኤርትራን ንመንእሰያት ትግራይን መሊእኻ ዘጠፍእ ኩናት እዩ ምድላዋት ዝግበር ዘሎ ምንቅስቃሳት ዝግበር ዘሎ ስለዚ እዚ ነዚ ክንስዕር ሰራዊት ሓይሊ ሰላም ትግራይ ግቡእ ምድላው ገይሩ ሓይልታቱ ኣኻኺብሎ ግንባር ህዝባዊ ማዕበል ብርጌድና ሓመዱ ከዓ ኩሉ ዓይነት መንገድታት ናይ ቃልሲ ተኸቲሉ ካብ ባይታ ካብ ኣዲስ ኣበባ ካብ ከባቢና ጀሚሩ ክሳብ ዋይት ሃውስ በፂሑ ኩሉ ዓይነት ዲፕሎማሲ ሰሪሑ ሕጂ ልክዕ ኣቃውማ ናይ ሰራዊት ሓይሊ ሰላም ትግራይ TPF ቅርፂ ክሕዝ ዋዕላ ክገብር ጉባኤ ክገብር መዓልትታት ይቆፅር ኣሎ ምክንያቱ ንሕና ኣብ ዝደኸምናሉ ንሕና ኣብ ሓይሊ ኣብ ዝሰኣናሉ ህወሓትን ሻዕብያን ሃገር ኣጥፊኦም ህዝቢ ጥፊኦም ነናቦቶኦም ህልም ክብሉ እዮም ኣይገድሶሙኒ ክሳብ ዕለቶም መስዋዕቶም ክሳብ ዕለቶም ሞቶም ክሳብ ዕለተ ጥፋኣቶም ኩሉ ነገር ክፍፅሙ እዮም ኣብ ትግራይ ይኹን ኣብ ኤርትራ ስለዚ ንሕና ከም ተቃለስቲ
ግንባር ህዝባዊ ማዕበል ብርጌድ ንሓመዱ ነዚ ከባቢታት መናሃርያ ኩናት ንምግባር ሻዕብያን ህወሓትን አንቂዶም ነቂሎምሉ ዘለው መዕረፊ ክንገብረሉ ክንጎይ ይግባአና እዩ ሰራዊት ሓይሊ ሰላም ትግራይ TPF እውን ከምኡ እዚኦም አረሜን እዚኦም ኣይገድፉናን እዮም እዞም አረሜን እዚኦም ብጀካ ኣብ ኩናት ኣብ ሰላም ክነብሩ ዘይደልዩ ሓይልታት እዮም رايو عدم لقيت جفيفة هوحات كم شعبية تاهت قبل صنيحة قال زيتي حفشاوت نريا زلنا لنكنا تخوينات ناي اب تايز بال زلو اب لعل سراوت حيل سلام تقراي ولي عاتو زلا هوحاتي معات كساراتات يقاطيمو زلو بزحات منسيات موت አጋጢሞ ማሎ ስለዚህ ኣብ ትሕቲ ባህላውያን ጀነራላት ህወሓት ዘለኹም ወታደራት نفسكم أدحنو لو مسلم انت أخذت سوا لو مسلم انت أخذت موت تمال حراي كلهم هاجرات كلن كلاتنا إثيوبيا أبتقراي بعدمنا هو واحد كوينات أكايدو تمالي ناي مهلاون زي مهلاون كوناتات قد إمكامن إسي تقراي مكيت كواتيخا مسزوغ أوخا حيلتات أبريتوريات ذاتيخا هاجر كان حزب خان أدحين كأخذ صبق هراي صبق اسم حجخه تمالي استقالس كالو تمالي واجا كبر واجا زخفل كالو تمالي مس عالم بسم كأخذ وعكات جمرتلو أبريتوريا خيط كون مقال استخاء أنت أركز وفور حيلتات توما قيت كاس سعر كالو هو حات لومي سلطاني هايلك قنيلا هبت حزب تግራይና ጓሕጓሕትና ኣኻና ጥሜት ድላያና በልዕትና ሰተየትና ኣኻን ስደትና ጓረተት ኣብርሻናት ኮይናና ኣኻና ሞትና ጠቅጠቃት ንምንታይ ኣኻ ክትጠፍእ ናይት ማለቅ ቃልስኻ ተጨውዩ ሕጂ ከዓ ንኮይናት ከተኣቱ ታይ ክትረክብ ታይ ገበርቶም ስድራ ታይ ገበሩ ደቅኻ ስም ዘይብሉ ኮይናት ዕድመ ስልጣን ህወሓት ምንዋሕ لؤخنا شعبية خوينكا هوتكا مخفال نزي ختصعر كتكال عليك نزي سعيركا سلطانكا تقوطاطيركا حزب خادحينكا مس إثيوبيا حبيركا قبل معات أتوكيركا تقراي مقيار سدتكا بقع مقبار بارنت مسعر يدليكال سلازا أبغون سراويت حيل سلام تقراي تسلفكا مس سراويت حيل سلام تقراي TPF تتصنبيركا هيوت كادحن من سي تقراي بفلاي كا اب تحت بهلاويان جنرالات هو واحد زلو اذا خوينات زي محر كوينات هيكونن اذا خوينات زي محر كوينات سلازا يكون ختصعر طراي زلك اذا خوينات زي سعر إذا خوينات إذا أبدوتا زعتوها أبغون سراويت حيل سلام تقراي مستخون تراي أبغون هو حتى خيم كامو هو تكاسي إن كان لخ إذا خيجت مكا بأجو كابت مسارع ناي موت زخونة ناي تفعات زخونة ناي هو حت نبسخا مقلال نبسخا مدحن نبس تعمك خيد نبلا كاينا وكو جن نبس تعمك تخيد كون أي قد فخانم نجزا خات تخيد كأس لك عم شعبي أزجبر أسيرو منكم تخان نسدت تخيد كاونتر يلا خا اب غوبوتات يمن منسي طفيو انا اذ خون اندحريلو سي نسخه
كلنا معريا أو عادي خوينا إذا نبرة بدجنا إذا خوون ندحري لسي نسخة حلفة نهزبي تحلاقي أتي خاء نهزب كتف بزمته بزمس الملكعو مسوعة التخفل لسي أوريا ميديا لكم سكت خطات الوز ودزي بقى حسابه مبزحتي ميدياتات ناي تجرايسي مقابريانا هوحات إيو أقل هوحات يتميدياتاتون كاب ستالين جميركا ددبيت قديف الكا خابزا قالوا نزبه لاو الجنرال من يشما ذا زلوهم ذا نزي بايزوي كلهم مبزحتي أمكم يوم حجي كابهم زنق أحيان كابهم أبغون نهزب زخون نهزبون دمس زخون زلو زحونا أوريا ميديا لكم على يوتيوب سابسكرايب قبرلو تخاتاتلو نمنتاي أقول مسوعات يوم زخف الخاطر لو زي بدن بكنر دولار ما نمسوون عبزي مورال هالليو TPF ناوت جراي كعطو يقولون ويجلس زبال زربا كله يوم حمز زبال زربا يلهم بايزون من البعض قدم حزين أي وجرات قوم غيرهم عبيت عدم اللي سمو منيرهم لك يخونن ناف مردعت متصلو قلب زل مالتي كاوزو عب زلو عب تصقع خوينو صمدون ادغفه مس فانو نات مودا مس شعبيا نات مودا خمس زارب حيل ግን ለይባ ይክባል ዝግባው ንትግራዋይ ኣብ ዓፋር ስለ ዘለኻ አጥቁን ስለ ዝሓዝኻ ኢልካ ንዑ ክተጓንዮ ትማሊ ኣብ ትግራይ ጀኖሳይድ ፈጺሙን ዝኸዳ ፋኖን ሻዕብያን ከዓምሱ ክትሞራመድ ከም ሓው ቆፂርካ ከም በዓል ዋና ቆፂርካ ኣብ መቐለ መላእ ትግራይ ከም ድላዩ خراتت نحوها ግን ኣይተዓቱን ብዝብል ፕሮፓጋንዳ ምስራሕ ግን መሕፈሪ صباح نقول واجا زخفله إنتام مزبل أكل نحوها كم قانا قصير خا كك قصير خا نبتقرأ يتعطوني الخا ترخ الصراحة ني شعبيان فانون خا حاوي وحاسين خا ترخ الصراحة لكن محفر يا سراويت حيل سلام تقرأ TPF سراويت حيل سلام تقرأي TPF بايزوي تخويناتي قصلا عليو كسبب لومي قطري أقامشتون تخوينات نيريو تي هو واحد زول عطب سووا واحد سي كل نجار تتقيمه نزل سراويت حيل سلام تقرأي نمدفع نمرت عفر ما عليها زي يقولوا دبدبات يا كايدانو تعمي زقرمي وجل لعلو كور ناب سراويت حرامرت تقرأي كبت أطوارات برت مدافع زعسران سلستن كالوت روكيتات دبداب جميرو عيلي لومي برقص قجلة دمكور زناي قجلة ناي بهلاوين جنرالات هو واحد هاي مودات أميان كم زنريو زلنا أنت خم قصلي نخترقف هندف دفت بالزلخاقن وا زيا تترفكم هنا نبل ناب سراويت حيل سلام تقراي تتصنبرو أب تحت بهلاوين جنرالات هو واحد زلهم تعالوا ينبل لنا لومي بقى ترى خبابي ساعة 3:55 سولوس مشت تقمت خلتشحن تقمت عزرا حمشن خلتشحن 10 عامة مرت نلعل 45 دقيقة بمورتارن بخبت برتاتن ناب دفاع ناي سراويت حيل سلام تقراي TPF كبيت برتات كتزنبوا علايا هو واحد دحرنا أستات حدا ساعات عقل بمقبار عطفاو ملسي كملست كم استجدد سراويت حيل سلام تقرايون قاليسي قطري بكورن لعلو خورن تعديمون رايا زعاتو فانو خمزلون يقلص علو زن رايا زعاتو فانو ناي جبارات عطالنا زرفه يا بزح تايز بحال فصيملو فانو هو حاتي عدي ما نرايا تياتو قبل على نبرتن جبارن رايا خا استفالا لي عمصات يبصحلو طريت مزراف موساد هابتታት ናይ ትግራይ مزراف በቃ ፋኖ ባይዞይ ፋኖ ኮም እንዳሉ ዝገርም كالي تي زولو سبر زينا ناي سراويت حيل سلام تقراي كاب ارمع 22 35 تقادلت كاب ارمع 10 شوعات 15 تقادلت كاب ارمع 10 تقادلت كاب ارمع 35 10 تقادلتي كاب ارمع 10 تقادلت كاب ارمع 15 تقادلت تقلالا دمر 9 شوعات تقادلتي نابلوم زوج حليتي
ናብ ሰራዊት ሓይሊ ሰላም ትግራይ ናብ ሓራ መሬት ትግራይ ከም ዝተጸምበሩ ሊሎ ቲቪ ዘለና ሓበሬታ የመላኽት ያ ካልእ ካብ ትግራይ ሓይሊ ሰላም TPF ክፍለ ሓበሬታን ኮሙኒኬሽን ዝተዋሃበ መግለፂ እውን ኣሎ ካብ ኩናት ወፃኢ ካልእ ሓሳብ ክሓስብ ዘይኽእል ጉጅለ ድሕረት ብዕለት 23 ወርሒ 2 2018 ዓመተ ምህረት ኣብ ከባቢ ወረዳ ራያ ዓዘቦን 20 ዓዲ ወጀራትን ኣብ ልዕሊ ዘሎ ሓይልና ዝጀመሮ መጥቃዕቲ ብወገን እቲ ጉጅለ ዝተላእኹ ዘይድለ መጠነ ክሳራ በፂሕሎ እዚ ዝበፅሐ ክሳራ TPF ሓዘኑ እናገለፀ ኣብ ዘይምልከቶም ኩናት ኣትዮም መስዋዕትን ዝኾኑ ኣሕዋት ፈጣሪ ኣብ ገነት ከምብሮም እናተመነና ንስድራ ስዋዓት ድማ ጽንዓት ይሃብኩም ክንብል ንፈቱ እዚ ፈረስ ሻዕብያ ኮይኑ ዘጋልብ ዘሎ ህዝቡ ዝኸሓደ ጉጅለ ብባዶ እብሪት ኣዚዙ ግዳያት ዝገበሮም መንእሰያት ደሞም ከይደረቐ ካልእ ደም ንምፍሳስ ሓሲቡ ድሕሪ ውዕል ፕሪቶርያ ዝሓበአን መዳፍዕ ታንኪ ዙ23 ሮኬት 107 ቀቢርወን ካብ ዝነበረ ብምውፃእ ሎሚ ጥቅምቲ 25/2018 ዓመተ ምህረት ኣብ ልዕሊ ሓይልና ብከቢድ ብረት ደብዳብ ዝጀመሮ መጥቃዕቲ ናብ ሙሉእ ውግእ ተሸጋጊሩሎ እዚ ተጀሚሩ ዘሎ ውግእ ንሽሙ ኣብ ልዕሊ TPF ዝጀመረ ዝመስል ዋላ እንተኾነ ዕላምኡ ግን ሓደ ህዝቢ ትግራይ ዓመት ሙሉእ ዝደኸመሉ ዘራእቱ ከይስብስብ ህዝቢ ኣጢሚኻ ናይ ገዛእ ፖሊስኡ ውፅኢት ክኸውን ከሎ እቲ ካልእ ድማ ውዕል ፕሪቶርያ ሙሉእ ብሙሉእ ንምፍራስ ዝግበር ዘሎ ውግእ እዩ ህውኽ አንጭዋስ ዝደቀሰ ድሙ ይቕስቅስ ከም ዝበሃል እዚ ካብ ናይ ትማሊ ጌግኡ ትምህርቲ ክወስድ ዘይከኣለ ድሑር ጉጅለ ብውዕል ፕሪቶርያ ደው ኢሉ ዝነበረ ኩናት መሊሱ ብምቕስቃስ ህልውና ህዝቢ ትግራይ ካብ ዝሓመቐ ናብ ዝኸፍአ ደረጃ ንምውሳድ ዝኸፈቶ ውግእ ምዃኑ መላእ ህዝብና ክፈልጦ ይግባእ ይብል ሰራዊት ሓይሊ ሰላም ትግራይ እዚ ኩሉ ኩናት ባህላዊ ጨወታ እዩ እናበለ ቀልዱ ዘይወደኦ ጉጅለ ህልውናና ብቅልጽና እናበለ ቅልጽም መንእሰያት ብምስባር ትግራይ ጠዋሪ ዘይብሎም ሽማግለታት ዝነብሩላ ዓዲ ንምግባር ሓሊሙ ዝጀመሮ ውግእ ምዃኑ ህዝብን መንእሰይን ትግራይ ከምኡውን ኣብ ሓይሊ ጸጥታ ትግራይ ዘለኹም ኣባላት ኣብ ልዕሊኹም ተጠንሲሱ ዘሎ ናይ ጥፍኣት ድግስ ወራድ መርዓ ዘይብሉ መርዓዊ ኮይኑ ንኽዛዘም እምቢ ንኹይናት እምቢ ንልኡኽ ሻዕብያ እምቢ ኣንጻር እዚ ዓድን ህዝብን ከስእነና ቆሪፁ ተላዒሉ ዘሎ ኸዳሚ ናይ ጥፍኣት ሓይሊ ክትለዓሉ TPF ጻውዒት የቕርብ ኣቶም TPF ናብ ዝቋፀሮ ከባቢታት ብሰለስተ ኣቕጣጫ ጉዕዞ ጀሚርክን ዘለኽን ኣርምታት 33 43 44 ኣባላት ኣብ ቅድሜኽን ዝጽበየክን ዘሎ ናይ ሰላም ትዕግስቱ ተመጢጡ ህዝባዊ ልኡኹ ብጅግንነት ንምፍጻም ተዳልዩ ዘሎ ናይ ትግራይ ሓይሊ ሰላም TPF እዩ ስለዚ ሕጁን ናይ ትማሊ ዝፈሰሰ ደም ከይድገም ዝተፈላለየ ኣማራፅታት ተጠቒምኩም ካብቲ ደመኛ ውግእ ንባዕልኹም ከተገልሉ TPF ደጊሙ ይጽውዕ ኣብ መወዳእታ ናይቲ ውዕል በዓል ቤት ጽሕፈት ፌደራል መንግስቲ ዋና መደራደሪ ሕብረት ኣፍሪቃ ኣብ ውዕል ፕሪቶርያ ተዓዘብቲ ዝነበርኩም መንግስታት USN ሕብረት ኣውሮፓን ውዕል ፕሪቶርያ ተኽስደው ካብ ምግባር ጀሚሩ ህዝቢ ትግራይ ብተናጻጻሪ እፎይ ዝበለሉ ብዙሓት ቀየት ውዕላት ዝፈረመሉ ዋላ እንተኾነ እቲ ውዕል ዝፈረመ ጉጅለ ውድብ ከይደሓነት ተማዛበላይ ኣይምለስን ዝብል ኣብቲ ውዕል ዘየለ ዓንቀጽ ሒዙ ብምዕንቃፍ ፌደራል መንግስቲ እውን ናይ ባዕሉ ገዛዕዮ ካብ ዘይምፍጻም ጀሚሩ ነቲ ባዕሉ ንባዕሉ ህልውንኡ ዘጥፍአ ሕጊ ኣልቦ ዝኾነ ጉጅለ እሽሩሩ ብምባሉ ውዕል ፕሪቶርያ ብተደጋጋሚ እናተጣሕሰ ሃይ ባይ ዝብሎ ብምስኣኑ ናይ ልቢ ተሰሚዕዎ ሕጂ ብከቢድ ብረት ተሓጊዙ ናብ ናይ መወዳእታ ዝበሎ ውዕል ፕሪቶርያ ናይ ምፍራስ ናይ ሕጊ ጥሕሰት ኣትይሎ ስለዝኾነ እዚ ሕጊ ዘይገዝኦ ጉጅለ ህዝቢ ትግራይ ተማላሊእዎ ከይጠፍአ ኣብ ልዕሊ ውዕል ፕሪቶርያ ጥሒሱ ኣብ ዘሎ ሓይሊ ጥራሕ ፈሊኻ ኣድላይ ዝበሃል መስተኻኸሊ ክውሰድ ናይ ትግራይ ሓይሊ ሰላም ጻውዒት የቕርብ ሰላም መሰረት ህልውና ህዝቢ ትግራይ እያ ክፍሊ ሓበሬታን ኮሙኒኬሽንን TPF ጥቅምቲ 25/2018 ዓመተ ምህረት ሰራዊት TPF ንመዋጽኦ ትግራይ ወሳነ ሓይሊ ዕላማ ምጥያሽ ሰራዊት ሓይሊ ሰላም TPF ኩናት ንምትራፍ ህይወት ሰራዊትና ንምዕቃብ ስሩዕ ሲቪል መንግስቲ ንምትካል ውዕል ፕሪቶርያ ብልዝብ ክፍጸም ብምግባር ግዝኣት ትግራይ ተመዛበልቲ ወገናትን ምምላስ ሰላም ትግራይ ንምርግጋጽ እዚ ኩሉ ውዕል ንሪኦ ዘለና
ناي سراويت حيل سلام تجراي علاماي تجراي بحدش منأسي ولدو ختمرح بمقبار لو تمرققات اتن ما نم زي وكل صبيبن قبننيان قجلة دمكور نمقلاي نابتحتاتنت نمغرابن تجراي نتقارو بخلو معرن مقباري سراويت تبيف نزوم قدس علاماتات نمفتسام ملوء مدلاو أتصافيفو بقنبارات دوبوب مبراق سمين معراب أقو تنبين نمرت عدون هزبون نمتاو أم قرراب يركب بمسارات زي تبيف زاقيت ناب كلت تابعاتات دوبوب تجراي آتيلو يغصلون الله يا TPF سراويت حيل سلام تجراي نزا حيل زنت زي طفاخو بزبل مخنياتيو قبل على إثيوبيا خوينات نمخفات تلوخو شعبيا نمفصام هو حات كل عينات أصواراتها تقيمة خوينات قبل على سراويت حيل سلام تجراي جميرة زلا لغونا سبات أنا personally أبتنا إيرترا politics إذا خدت أول سعيدن سبز سأنا سبن كلتي يومنا شعبي أنا هو حتى الأخوات أبز محبراو ميديا سويلو خمز يقوى يقول الله حقه بقدامي كلن زبهلو جنرالات ناي هو حت مسبل سجنا إيدا لوم قال ما ليلو يقالوا عميرو مثلني ويس أبوشتم زي مسمع عن مفتاري مثلا حبرتها هبني أول سعيد سلازي سب سأنا سب كا زخمز عين تكبار دو كبل على سلمن تايو كبوليتيكا تجراي إدنا خنسحب على نادو قال ملاك بلالو بايزوي مو داتا زبن أدقن بحنساب سميدو ميمزر عايزلو حجي صمدو زبن أدقن كا مو داتو انتا يخون نعاكم ما يتفاكم نهو واحد زبلعة بعد شعبي كم من قصي إثيوبيا فليوالو حد حداون زي متأمان فترة لالو مودعتها بعلو أما أخل تجراي بعلو شعبي أخبل عيب أما أخل تجراي تصمدو خسوكم تخوين نقدميت only عب محبراوي قدات هزوي مسجوي عب ذكرار قدات إيدي عبناي بوليتيكس إيرتراوي كعبناي إيرترا بوليتيكا خيئة تخو قدسل يزدلي جست خامو خونا اللو بوغن إيرتراوي أنا فاتنا ون تيناي تجراي بوليتيكس التجراي قديفهم only after هزب تجراي هزوي إيرتران ذكرار نجر طرح تتصرحو نابي دحري ها تمالي هزب مس هزبينا أنا راخب زلنا نابلكم منجسي إثيوبيا زي فلطو منجسي إثيوبيا زي فقدو تحسد لإلاونت فتسيمكم لأخاتنا شعبيا خونكم أقلقلكمو نشعبيا نمنجسي إثيوبيا خحيلكم الشعبيا تسميدكم حجي كابوليتيكا تجراين إيرتران إدنا خنا العلا لنا أنتوا بالكم من يسمعكم منجسي إثيوبيا يسمعكم مني شعبيا خايت سمعكم مني حجي هو حاتن كابجت مريت تجراي تقليلا خطف تراي زلوا كطفو تراي زلكم هو حاتن دقفتان كابجت مريت تجراي تحق حيقوم يوم كطفو زلوا تحق حيقوم ريتو لاني لعنت بزخن يوتيوب هدمونا بروموشن مثلني هدمونا بروموشن مال اختصاص ناي اول سعيد زم حلالو فلو كالأيتي إير تي في كالأيتي تاناي بقى بايزوينا شعبيا يوتيوبي
أوي زم حلالف أتي نايت صمدو قداي أول سعيد أو خينيو كلن مس بلصقنا ركب علوم جنرالات وحات يلو بقدام أبز حلف سومن زغلصو بزعبا زخون حساب فنو نجر نيرو ታደሰ ወረደ ዓለም ገብረ ዋህድ ተወልደ ዕንበብን ኢሳያስ ታደሰን ተጠንቀቆም ገለ ዝብል መልእክቲ ዓይነት ዝተመሓላለፈ ኣለኹ ካብ ወገን ኤርትራ ጽምዶ ዘተሓባብር ሰብ እዩ ከምኡ ዓይነት ወት እዩ እዚ ጽቡቕ ይመጽእ ናይ ትግራይ ፖለቲክስ ዝተጋሩ ጥራሕ እዩ ክግደፍ ዘሎ ንሕና ትግራይ ዓድና ኣብቲ ናይ ትግራይ ፖለቲከኛ ኣየና እዩ ሕማቕ ኣየና እዩ ጽቡቕ ዝብልስ بدنب نفلتنا من يستغمنا من يزود الناس بدنب أصدقنا نفلتنا أنا أبناء إيرترا بوليتيكا إيديتي نحقوس كشات تنقعون إساياس تنقعون أبراهام كاسات تنقعون ليبا نوفي أبلع لوفي أبلع لسلطنة أبلع لبرجيدنا حمود زبل كايت مع الرسي أخايا مالدي البوليتيكا إيرترا إيديك أوتي بلين خستيت أمانوا بعرفك أخا جمير كاي أول سعيد ما نتحيز كاي إذا قوتان وفوي إذا قال ملا سلطنة إذا برجيدنا حمود زبهال قال ملا ندابل كات مالي أبل علتي نهزب تجراي كل عينة حجزات زجبرة أبقون نهزب تجراي نبرة على ساي برجيدنا حمودو أستنع كبرز قبو أرخ ترخص فتين كاخ حج مستسعركا حج مواطع مستعنكا كابوليتيكا إيرترا إيدي كوتس علني كابوليتيكا تجرا إيدكم أوصو تاي مالتي وزول تخينه بقطتا إيدي أبناء إيرترا قداي يتلهو مالتي سلز إزيون بوردر خلونا له بوردر خلونا له خمت حساسه مالتي حزم مسيناكم لنا مسينا لنا تمكرنا هنا توصلوا ووصلوا حزقناتكم يركبناكم 50 years solid 50 years كم حدا نقص كاين كم يمصع مو لمن سينا صقم كان نسددك ناطفاها تاحيدا اكثر يا تግራይ እዚኣ መንእሰይ ብሙሉእ ፀሪካ ንስደት ዝተረፈ ኣገዲድካ ንኹይናት ኣብ ትግራይ ይግባ ዳቶ ኤሪትሪያ ካብ ናይ ኤርትራ ዲና ኮንኮን ክንባል ታይ ዝኸውን ዘሎ መንእሰይ ያ ትግራይ ኤርትራ መሲላ መንእሰይ ኤርትራ ቁርብ ቁራባ ኣባርነት ዝበዝሐ ኣብ ስደት ዓዲ ሰብ ኣልቦ ኮይና ብነፍስ ወከፍ ገጠራትን ከተማታትን ኤርትራ መንእሰይ ቆጽርካ ውን ኣይትረክብን ሓደ ክልተ ኢልካሲ ቆጽርካ ወላ ሓደ ይትረክብን ወለዲ ጠዋርስ ኢኖም ኣረጋውያን ዝዓልዮም ኢኖም ሬሳ ከይተረፈ ሬሳ ካብ ገዛ ንቤተ ክርስቲያን ካብ ቤተ ክርስቲያን ናብ መቃብር ዘብጽሕ መንእሰይ የለን ኣብ ኤርትራ መንእሰይ ከም ቆጽል ርጊፍዎ ሻዕብያ ገሊኡ ንስደት ገሊኡ ናብ ባርነት ገሊኡ ንሞት በብዓመቱ ኣብ ዝተፈላለዩ ሃገራት ኩናት እናወልዐ ሻዕብያ ኤርትራ መንእሰይ ኣልቦያ ህዝቢ ኣልቦያ ትግራይ ሕጂ ነታ ሻዕብያ ክገብራ ፀንሐ ክብትና ፀንሐ ኤርትራ ህወሓት ከም ኣጀሚራ ኣላ ኣብ ትግራይ ማዕለያ ዘይብሉ መንእሰይ በዓላ ደላሊት ኮይና ንጎቦታት የመን ተብፅሑማላ ካብኡ ክስደድ ዘይከኣለ ከዓ ገገፊፋ ናብ መሰልጠኒ ናብ ወተሃደራዊ መሰልጠኒ እትያ ወተሃደራታት ጎብሮም ኣላ ሓልተ ይወለኹም ኣብ ሚድያታት ዝረአ ዘሎ ደቂ 12 ደቂ 14 ደቂ 13 ቆልዑት እዮም ዝኸዱ ዘሎ ትግራይ ተስፋ ስኢኖም እዚ ዘይሓስብ ነዚ ዘይርኢ ኣመራርሓ እንታይ ኣረኪበኩም እንኩስ ተረከቡ ክሳብ ዘምፅአኩም ኣለኹ ስለዚ ናትኩም እቲ ግዜ ንሶም እንኮ መናእሰይ ኮይኖም እዮም ተጋዲሎም መናእሰይ ኮይኖም እዮም መፅኦም ናብ መድረክ ስለዚ ንመንእሰይ ዘይረክብሉ ምክንያት እንታይ ኣለዎ يحجزوا كونسلرز يخونوا ጸገም ከይፍጠር ይመርሑ ተመክሮታት ይሕልፉ ስለዚህ ትመንሰይ ብፍላይ ትመንሰይ ነው ብጉጅለ ብግዛዕ ብውዳበ ብመንሰይ ማሕበር ብግዛዕ እዚ ይኮነ ነፃ ዝኾነ ደላይ ለውጢ ዝኾነ መንሰይ ተሓዊስዎ እዚ ብሄራዊ ዘተ ክግበር ከሎ ሰላም ሰላም ከመይ ኢኹም ዳና ዲኹም ጽቡቕ መቅድም ሓደ ክልተ ነጥብታት ቅድም ብልዓለይ ኣብዙ ክልተ መዓልቲ እዚ ብዘጋጠመ ኣብ መንጎ ክልተ ደቅኖ ግጭት ብምኽንያት ድሕሪ ጉጅለ ዝወልዖ ኩናት መስዋዕቲ ኣጋጢሙ እዩ ስለዚ መስዋዕቲ ኣብ TDF የጋጢሙ
أنا زقطنا مسواتي هنا يا زه واحد زول عتب زخلت سلسلة معلت واللي عت زلا خوينات جناون زقصل زلق صابلهم معلت قصيل زنبرة أبتدي كابتوم تحت بهلاويان جنرالات هو واحد زركبو بزح مسوات قاتي ملو طعم زحزن أحوات تي بي إفن تي دي إفن حد حدهم أجاجيا حد حدهم نموت فريدة دم تفاصم الله هو واحد موصلتي يلن زي زين عورت زبهللو زسرحلو أيكونن مغنياتو إحنا أنا بصحى أو تديف بصحى ناي كلنا بدلي ناي كلنا قدعاتي مو أو تديف بصوتنا زبصحى مسواتي مقصلت جن أو سراويت ناي تقرأ حيل سلام مرير حزن كم زبصحى قدعات زكرة صحي منورون يلو وش حزن نجر جن كقتل كان مثلا أبزل خيو كوفي الكافتا زل خيا بوتاخا كوفي كان حلخا دشكا كالوت سنايفرات تطعيمو كتبوس كله سخوصو الخيط قبلي قديت عرسة من كل خال تقبل خال أو زي قناتات زي نكلو يو عرسة من كل خال نوار ناي تقرأ حيل سلام أو ستوكوسو بس وقت القات المزولو يوم ناي تقرأ حيل سلام تسمعوا أو تديف بصوته نزلت حال مقدعتي وصلتي مسوعتي تسمعوا مرير حزن بزقات عمي خجلس يفوتو أو ناي تقرأ حيل سلام منم قدعت منم مسوعتي أيقات أمن مخنياتو نحنا أبتزل لنا ياينا زلنا نبانا يا يقرمي سلازي ازي يوتي زلو عب بايتا نافانو انت دليم اتوخا انصار حوات كان تدليم يواقوخا اب تحت بهلاويان جنرالات واحد زلخا وتهدر ناب حوات كا تتصنبر ناب سراويت حيل سلام تግራይ فيت نفيت حمد تساتيهم اب لعل سراويت حيل سلام تግራይ زبصح ጉድአት የለ ንስኹም በመማትኩም ግን ንስኹም ህይወትኩም በመحلافو ግን سراويت حيل سلام تግራይ حزون يقلصالو حد حدنا تواقعنا الله واحد حد حدنا دم تفاسنا الله واحد حد حدنا تقاتلنا الله واحد نحنا دليت سلام دليت حرنت دليت نهزبنا خندحنا نقادل زلنا كتقاتلنا انت مصيخون كاسقوينا ينصبيكمنا نفس من كل خال نقبرنا ابت نفس من كل خال زقبرنا لكم اموت يقاطمكم الله حزن ابلع حزن تقبرنا لكم اللهم ناخم كندحنا تقالسناسي سلازي قدفو نفسكم ادحنو ناب حواتكم ناب سراويت حيل سلام تግራይ تصنبري بلالو سراويت حيل سلام تግራይ بليس اب تحت بهلاويان جنرالات واحد زلهم شعبيا بدحريهم كال زي تفطوا خوينات بقيدمهم تاعكم نابيكم تاعتو زلهم تمدرخ ديكم زي تريون زي تنبون كينكم بليس نفسكم ادحنينا نبل كبرات تخاتلت التي في نلوم زنبرن مدب اذا تسمعوا صنحكم يو تم كلهم اب تحت بهلاويان جنرالات واحد كنكم ناب زي تفطوا خوينات تغوتيتكم تاعتو زلهم نفسكم ادحنو ناب تريو زلهم سراويت حيل سلام تግራይ تصنبري ازبل سراويت حيل سلام تግራይ ون مصواعتو نسيو بليس نفسكم ادحنو اب تحت بهلاويان جنرالات واحد زلهم نايلوم مدبي نزخ سمعوا صنحكم يمسل نيرو عوت نسراويت حيل سلام تግራይ عوت نجنبار حزباو معبل برجيدنا حمدو سلام نحزب ኤርትራ نحزب تግራይ نحزب ኢትዮጵያ كساب موداታ مدبي بحنساب صنحكم تخاتاتلتي ليلو تي في كاب لب امسجينه دحن صنحو